سلام كبرى سمعتي لومي سولوس 23 طري 2024 يو مكتالكم من عدمنا على توزينا كان قدمينا أرستاد النهو جبتي قبل على الصومال نزفت أمزخونة تسابو كم زي تفكر قليتا جيبوتي أبز عامة زي كونتينر نايمز عنن من رقافنا قلقلوتات ودب ناب 1 مليون كتعبيو مديبا بيت مغري حبرة أوروبا أب السودان أب زكازلو قجت أبركتو يقبرا اللواء نزبلن شدشتو كوبانياتات أجدو راديو إيرنا ناتا دمسي إرتراويان زينا بزرزر جبتي نسومالن هجراو دحنتان زتصابا زخونه سقمتي كوسد كم زي تفقد بريزيدنت عبد الفتاح السيسي قليصو بريزيدنت السيسي نزغلصه بريزيدنت سومال حسن شيخ محمود بزعباتي وغن إثيوبيا اغاطيمو كم زلو زغلصو تصابون مزتاي نابتا هاجر عدت تحر مكيادو كلتيو مرحتي ب21 طري حبراو غازيطاو مغلصي ابزهبلو اغاطاميو السيسي بتوساغي نجبتي يخون احد جبت زخونه هاجرات ايتفتاتنون كبليو اطنققو ኢትዮጵያ ላዕላዊ ክፋል ሶማል ቆሪሳ ኣብ ትሕቲኣ ክትጽምብሮ ግብጺ ከም ዘይትድግፎ ፕሬዝደንት አልሲሲ ኣትሪሩ ተቃውሞ ኣስሚዑ ኢትዮጵያን ርእሰ ምሕዳር ሶማሊላንድን ንዋንነት ባሕሪ ዝምልከት ከቲመንኦ ዘለዋ ናይ መረዳድእ ሰነድ ንሉዓላውነት ሶማል ዝጥሕስ ምዃኑ እትጣበቕ ግብጺ ኣብ ጎኒ ሶማል ደው ከም እትብል ደጋጊማ ክትገልጽ ጸኒሓ ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ንምያጥ ድማዩ ፕሬዝደንት ዓብደልፈታሕ አልሲሲ ንፕሬዝደንት ሓሰን ሼክ ማሕሙድ ናብ ካይሮ ወግዓዊ ምብጻሕ ከካይድ ዓዲሞ بريزيدنت حسن غونغونتي مس بريزيدنت جبتي زكايدو ركب اب كايرو مزركبو حلفتي محبر هاجرات عرب اب تمساسال زعبا زتيو بريزيدنت حسن شيخ محمود داقديمو ناب إرترا عودت بمكياد مس بريزيدنت إسياس أفورقي اب تمساسال زعبا ممياتو يفلت نرئيتوتات جبتي زنصغت إثيوبيا مس رئيس محدار سوماليلاند تختم السمع ننقدي زعلمه دامبر لوعلاو غزات نموساد كم زيكونه بمنقدي امخاري قدامي مينستر اتو رضوان حسين عبد الحبيرا ኣብ ዩጋንዳ ብዝተጋበየ ህጹጽ ዋዕላ መራሕቲ ኢጋድ ፕሬዝደንት ሶማል ሓሰን ሼክ ማሕሙድ ኢትዮጵያ ምስ ርእሰ ምሕዳር ሶማሊላንድ ከቲማቶ ዘላ ናይ መረዳድእ ሰነድን ዝርጋሕ ዘሎ መግለጺታትን ንሉዓላውነትን ግዝኣታዊ ሓድነትን ሶማል ዝጥሕስ ሓደገኛ ስጉምቲ ምዃኑ እዩ ኣጠንቂቑ ጅቡቲ ኣብ ዝሓለፈ ዓመት 600,000 ኮንቴይነራት ናይ ምርጋፍን ምጽዓንን ዓቕሚን ዝነበሮ ኣገልግሎት ወደብ ናብ እስታት 1 ሚልዮን ክብ ከተብሎ ምምዳባ ኣፍሊጣ እታሃገር ነዘፍለጠት ኣብ መጽዓንን ምርጋፍን ኮንቴይነራት ዘገልግላ 4 ዘመናውያን ሰፍሰፍቲ ወይ ክሬን ስርሐን ንምጅማር ብ22 ጥሪ ኣብ ዘመረቐትሉ ኣጋጣሚዩ እተን ሰፍሰፍቲ ወይ ክሬን ነፍሲ ወከፈን 135 ሜትሮ ብራኸ ዘለዎን ኮይኑ 23,000 ቶን ክብደት ናይ መልዓል ዓቕሚ ዝውንናን ብራብዓይ ወለዶ ዝፍለጣ ዘመናውያንን ምዃነን እዩ መንግስቲ ጅቡቲ ዝገልጽ بريزيدنت اسماعيل عمر قال لعلوت سبسلطان منغستن مشارختن اتن سفسفتي ناب سرحن مئتاو اب استخايده وقعو صنبل مستافوم بمنقد تويتر زحبره منيستر قدات وصاي محمود علي يوسف جيبوتي بعقمي مصعنن مرغافن كونتينرات اب تحت صحراء كاب زركب هاجرات اب قداماي درجه كمتسرع عملكيتو جيبوتي كراغفن كتصعنن تميناتو كاب زلا استات 1 مليون كونتينرات ات 50 ميتاويت ويفرقو بونبو ناب كالوت هاجرات زسغاغريو أزي كم زيلن كله كابن نابن ودب جيبوتي زأتو أوراد دلدلات زلو من قدتات بناي 6 بليون دولار وزعي بزمناو ملك عن مهنات مس منقس جابان ناي مرادس مع كم استقدمه منيستر محمود طايسو بيت مخري حبرة أوروبا أب السودان أب زكاز زلو قجت أبركتو يقبر اللوا أبل علي زبلن 6 كوبانياتات بعسران كلتن طري قدا كم زنبر أفليتو زن ናብ ኩናት ተጸሚዶም ዘለው ሰራዊት መንግስትን ፈጣን ኃይልታትን ርክባት ከም ዘለውን ዝተጠርጠራ ኩባንያታት ኣብ ሱዳን ዝርከባ ኮይነን ኣብ ፍርያት ሓጺነ መጺንን ሰንዓን ኣብ መልኣኽን ሰደድን ከምኡ ድማ ወፍርን ንግድን ዝነጥፋን ገሊየን ኣብ ምጽጋንን ምስናዕን ኣጽዋር ከም ዝሳተፋ ክኽሰሳን ከለዋ ገሊየን ድማ ኣብ ምስትግጋር ኣጽዋር ገንዘብን ካልእ ሎጂስቲክን ከም ዝነጥፋዩ እቲ ቤት ምኽሪ ወቒሱ ኣብ ልዕሊ ዘን ኩባንያታት ተነቢሩ ዘሎ እገዳታት ካብ ምድስካል ናይ ወጻኢ ሕሳባት ሒዝካ ክሳብ ምስአን ዝካየድ ንግዳዊ ርክባት ምስራዝ ዘጠቓለለ እዩ እቲ ቤት ምኽሪ ኩናት ሱዳን ኣብ ዝተወላዕሉ እውን ነቲ ወጥሪ ኣብ ምግዳድ እጃም ነይርዎም ኣብ ልዕሊ ዝበሎም ወተሃደራውያን ሰበስልጣን እውን ተመሳሳሊ እገዳ ምንባሩ ይዝከር ከብራ ሰማዕቲ ዜና ተዛዚሙሎ